إذا السلام تانا تقبلوا فنونا بمكتتال تركبوا زي خبركم تخطاتلتنا خمي تمسيو ساعة شعت مشى تأخيلون لو مقدام عسر تحدقم بوسترالو هاجراون أهجراون زيناتات حيزلكم قريبة زلوه إفرم قدي نمكتتالكم بخبري إن عدمكم خابق عندي أرست زينا فيلم مبل 33 عامت سنبلنا سنة نمدما كندي قدرناتاتا سمرا بحبراو مبراحت وكيبوم بمخنيات سنبل ناس نتا ناب أبلغ حيتات مكل خالص قنعي بحلا ومرئيت كونسرت تخايدوم أب نوزب أسماء تساتفنت تمهارهم معد تمرت بعصر شوفشتمي تاوي تعبيهم أمريكا بنيجيرا وافراتون زلا سراويتا تقليل قوة سوسينا بايتو نيجيريا قبنياتات مسقار عسفارس بموت كقطع عزاق الوساني أهليكم منجست كوستاريكا بسنكي برتعدت هسوس نعوان حادقا دقاقي أوجو مبل 33 عمد سنبلنا سنة نمدما قدناتات حارنت سماعتات بحث مسكرمن كالوتن حبرتات باندير ايرترا بزو كلمة برهتي تشليمون وكيبون اللهم وكلت إيرينا نازريت بينن يوناتان يعبيون بملكات سبساب نزدال وتحستو قرمسكال قرزجير كأغرب النايم حنا نوسنا حنا نوسنا لفكرنا حنا نوسنا لحريانا حنا نوسنا أبارينا قد حينا فقرت بالشراطة وكير سدت حلفت أسناينا بلين تسنت وحسنت سلام بمختب الزبل تيما زبعال زلو مبل 33 عامت سنبلنا سنتي إرتران مدماق كأن قدنا تتكتم أسمرا بحورا ومبرات وكيبو إذا كاب عسرت قنبات كساب دحري سنان بعتن قنبات بريهو زقني حبرا ومبراتي أكل نايتي بعلنا سنت بزدمقن زمعرقن أقبابن من سنبال بهزبن أكلات منقستن ككايد زتن حمد دلواتيو بزمن سرت قدنتات حرنت سماعتات بحث مسكر من كالوثن حبرتات بانديرا إيثرا بزوكل حبرتات مبراتي تشلمون وكيبون يركب ببل 33 سنبلنا سنتي إيثرا نبدماغ كاب 27 ميازيا جميرو بهلاوي مرئيتات مالت كونسرت كننا سنت أبيات التمرتي سبالتا وددر قدي بهلاو ألبساتن كالئن دروز كايد زل مدبات كوينو كوماوي داسات ناي قدنا سعسعيت مرئيت وجلتات بهلي أبقن قدناتاتن كالئن دما أبزغصل معلتات زكايد كخونيو بعلاتنا بحافشا نمنتنا مسلنا زنصبارقو أقدس تسنبلات كوان تخونو سنبلنا سنتقن حلفا اللو الزبالي وانا دايركتر كفلي بهالن سبورتن صبا ماكل أتو أسمرم تسقى برهان نزير الزين ترقوم نمدماغ طراي زي كونه هقراو كبرتات نامن اسياتن تمهارن نمسقار زخيل سفيح مدلوات كم زقبر أفليتو نكوماود داسات عمل كتدما أتو أسمرم كاب 20 كلتن كساب 24 قنبات أو 10 نقصان زباتات كتما أسمرا سسا أو نقصان زباتات بريخ قال نفحي سرجعان دما 86 بدمر 246 داسات سنتين حدنتن كتكل مخانو قاليسو نزي كبر هقراو بعل مغنيات بمقبار مع كنا زينا إيرترا كاب 10 قنبات جميرا نترقمنا سنتين أممسان معقبان استغفل واقان تران أبركتان حفاش مدبات المعات المختن كمون قسقاس مدبات المعات ببس الله تزن صبارغ زتفعل اللي تحسسات كقربا مخانا نحبر حنا نوسنا لفكرنا حنا نوسنا لحريانا حنا نوسنا أبارينا قد حينا فقرت بالشراطة وكير سدت حلفت أسناينا بلين تسنت بمغنيات سنبل مبل 33 عامت ناسنت ناب أبلات حيلتات مكلخال إيرتراز قنع بحلا ومرئيت مالت كونسرت لومي أب ساعتات دحر قطري أب أسمرا ميدا بحت مسكرم قريبون زي وحسن السلام بمخاطب زبل تيما بقجل بحلا حيلتات مكلخال إيرترا ناستا 3 ساعتات زقرب مرئيت درفتات درامان تليتن زد تقلي نيروم تعذب تينيري ناب زهاب ورئيتو لوم عمت
ዝተወደበ ምርኢት ኮንሰርት ንጽምብል ናጽነትና ፍሉይ ድምቀት ከም ዝሃቦ ሓቢሮም ከም ኣካል መደባት ቅነ ናጽነት ብ27 ሚያዝያ ናብ ቆልዑ ብ7 ጉንቦት ድማ ናብ ተምሃሮ ዝቐንዐ ተመሳሳሊ ባህላዊ ምርኢታት ማለት ኮንሰርት ተኻይዱ ምንባሩ ዝዝከር እዩ ካብ መዋዕለ ህፃናት ክሳብ 5ይ ክፍሊ ዝርከቡ ቆልዑ ዝተሳተፍዎ ቀዳማይ ምርኢት እናዘናግዐ ዝምህር ኮሜዲ ጽውጽዋይ መዛሙር ትልሂታትን ምርኢት ፓፔትን ካብ ማእከላይ ደረጃ ክሳብ ኮሌጃት ንዝርከቡ ተምሃሮ ዝቐረበ ካልኣይ ኮንሰርት ድማ ደርፍታት ምስ ትልሂቱ ዋዛታት ሜሎድራማን ካልእን ዘጠቓልል ነይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዝመጽእ 17 ጉንቦት ንነበርቲ 13 ምምሕዳራት ንኡስ ዞባታት ኣስመራ ዝቐርብ ተመሳሳሊ ኮንሰርት ክህሉ እዩ ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ ተሳታፍነት ተምሃሮ ማዕዲ ትምህርቲ ምስ ዝሓለፈ ዓመተ ትምህርቲ ብምንጽጻር ብማእከላይ ገምጋም ብ16 ሚእታዊ ተዓብዩ ሓላፊ ትምህርቲ ብትንኡስ ዞባ መምህር ኢብራሂም እኩድ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዓመተ ትምህርቲ 2023-24 ካብ ዝተመዝገቡ 728 ተምሃሮ ቀዳማይ ሰሚስተር 23 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከቦም 80 ሚእታዊት ከም ዝሓለፉ ብምሕባር ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ንምብራህ ገና ሓያል ስራሕ ከም ዘድላ ገንዚቦም ውፅኢት ተምሃሮ ብብቕዓት ንምድርዑ እውን ብጻዕርን ኣበርክቶን መምህራን ሓገዝቲ መደባት ከም ዝትግበሩ ዝሓበረ መምህር ኢብራሂም ብፍላይ ንተምሃሮ ሻምናይን 11 ክፍሊ ዝግበረ ሓገዝ ዘተባብዑ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ገሊጾም ኣገዳስነት ቅድመ ትምህርቲ ብምስራጹ ዝርግሐ ትካላት ቅድመ ትምህርቲ ርኡይ ዕቤት ከም ዘመዝገበ ብምጥቃስ ኣብዛ ዓመት እዚ ኣብ ምምሕዳር ከባቢ ኣስነዳ 3 ኣብ እምበልዳይ ሓንቲ ኣብ ሮታ ድማ 2 ኮማዊ መዋዕለ ህፃናት ከም ተኸፍታ ኣብሪሆም ንመደባት ትምህርትን ዓበይትን ዓርዮትን ብዝምልከት ድማ ሎም ዓመት ኣብ ክልቲኡ መደባት 1109 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 1499 ዜጋታት ብስሩዕ ትምህርቶም ይከታተሉ ከም ዘለው ብምሕባር ውላድካ ናብ ቤት ትምህርቲ ምስዳድ ንበይኑ እኹል ስለ ዘይኮነ ወለዲ ኩነታት ደቆም ብደቂቕ ንኽፈልጡ ምክትታሎም ከሕይሉ ተማሕፂኖም ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ 14 ኮማዊ መዋዕለ ህፃናት ሓንቲ ስሩዕ መዋዕለ ህፃናት 19 ናይ መባእታን ማእከላይን ደረጃ ሓንቲ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ብሓፈሻ 35 ትካላት ትምህርቲ ስሩዕ ኣገልግሎት ይህባ ኣለዋ ጨንፈር ሃማደ ዞባ ማእከል ኣፍልጦ መንእሰያት ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ብሕቶ ፆታዊ ማዕርነትን ሕግን ዘበረኸ ኣስተምሮ ትማል 10 ጉንቦት ኣብ ኣዳራሽ ዞባ ማእከል ወዲቦም ዕላማ ናይቲ ብኣባላት ጉጅለ ሞያውያን ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ዝተዋህበ ስልጠና يارت أستمرو أفلوتون نقحتن دك أنستيب حقي كمونا مسلاتن قديتان دك أنستيون معماقيم تيا أستمرو أبترقمن أقد داسنتن حقي سرعة حقي أب قداي مريت مقتا كشبو خمون قديات حسي مرعى فتح متر نفس درابيت أبونتن كالب قلعان بمنصر سفيلاون قبناون حقي ارترا خمون أب أهقراو حقاقاتن صوتاو معرنتن زبلون كالوتن زعبات زتا كورينيروم حلافيت تجنفر ويزر عالم بلا يبز اسمعتو قال ማሕበር ንውዳበ ደቂ ኣንስትዮ ብሓፈሻ ናይ መንእሰያት ሰራሕተኛታት ድማ ብፍላይ ንምድልዳል ብዕቱብ ይሰርሓሉ ከም ዘሎ ብምጥቃስ ኣባላት ኣበርክቶን ክዕዛ ኣዘኻኺራ ተሳተፍቲ ብወገን ንገዳስነትን እዋናውነትን ናይቲ ኣስተምሮ ብምጥቃስ በብደረጃው ብቐጻሊ ክካየድ ተላብየን ኣብ ንኡስ ዞባ ኣፍዓበት ምምሕዳራት ከባቢ ፈልከትን ቅላመትን ኣድማዕን ጥፈታት ምዕቃማይን ሓመድን ይሰላስል ኣሎ ተመዓልታዊ ኣስታት 500 ጉልበት ሰብ ተሳተፎ ዘሎ ማእተታዊ ወፈራ ምስራሕ ዛላታትን ከትርታትን ከምኡን ምህናፅ ራህያታት ከም ዘጠቃልል ወኪል ኤሪና ሓቢሮም ተሳተፍቲ ብዝሃቦ ሪኢቶ እቲ መደብ መቐፀልታ ናይቲ ከባቢኦም ንምርጋእን ኣግራብ ንምልማዕን ዝካየድ መደባት ከም ዝኾነ ብምጥቃስ ድሮ ሓንቲ ራህያ ተፋሪቓ ከም ዘላ ገሊፆም ብኻልእ ወገን ኣብ ዞባ ዓንሰባ ንኡስ ዞባ ሓልሓል ፍግረ መሬት ንምክልኻልን ብክራማት ዝተበላሸወ መስመራት መጓዓዝያ ንምትዕራይን ከም ሰረቱ ማእተታዊ ነጥፈታት ይዕመም ኣሎም ኣብቲ ምስራሕ ዛላታትን ከትርታትን ምፅጋን ፅርግያን ዘጠቃልል ስራሕ መዓልታዊ ኣስታ 700 ጉልበት ሰብ ይሳተፍ ከም ዘሎ ዝሓበረ ኣመሓዳሪ ከባቢ መለብሶ ኣቶ ኢብራሂም ሓመድ እቲ ኣብ ሰሙን 3 መዓልታት ዝካየድ ስራሕ ንምዕዋት ወፋሮን ዘርእይዎ ዘለው ተወፋይነት ሞጊሱ زسعب زيناتات هاجرات وصاي خبركم تعذبتي نمكتتالكم دقيمه بخبر عدمكم
ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ኣብ ኒጀር ዓስኪሩ ዘሎ ሰራዊቱ ጠቕሊሉ ክወፅእ ትማሊ 10 ግንቦት ብወግዓ ዓዚዞም እቲ ቤት ጽሕፈት ነዚ ትእዛዝ ዝሃበ መንግስቲ ኒጀር እቲ ግዳማዊ ሰራዊት ክወፅእ ካብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ክጽውዕ ድሕሪ ምጽንሑ እዮም ኣሜሪካ ሰራዊታ ሰፊሮ ንጽንሐ ማዓስከር ክቕይር እምበር ካብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ክወፅእ ከም ዘይኮነ እያ ክትገልጽ ጸኒሓ ይኹን እምበር ምስቲ ሃገር ጸንሑ ወተሃደራውን ጸጥታውን ውዕል ዝሰረዘ መንግስቲ ኒጀር ነቲ ወፍሪ ዘይሕጋዊ ክብል ብምጥቃስ ኣብ ዝሓፀረ እዋን ከብኪዑ ክጽውዕ ጸኒሖም ኣሜሪካ ኣብ 2012 ዓመተ ምህረት ምስ መንግስቲ ኒጀር ብዝበጽሓቶ ስምምዕ መሰረት ኣብ ክልተ ማዓስከራት ኣስታት 1000 ወተሃደራት ኣዋፊራ ከም ጸንሐት ጸብጸባት ይሕብሮም መንግስቲ ኒጀር ኣቐዲሙ እውን ምስ ፈረንሳ ንዝነበሮ ጸጥታውን ወተሃደራውን ስምምዓት ብምስራዝ ሰራዊት ናይታ ኣውሮጳዊት ሃገር ናይ ምብራር ስጉምቲ ከም ዝወሰደ ኣይርስዕን ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኒጀር ምስ ሩስያ ዘለዋ ናይ ምክልኻል ምትሕብባርን ሽርክነትን ንምድልዳል ናይ መዘክር ስምምዕ ከም ተፈራርመት ዝዝከር እዩ ባይቶ ናይጄርያ ምስግጋር ዕፅፋር ዝተዋፈሩ ገበነኛታት ብሞት ክቕፅዑ ዘኽእል ውሳኔ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ሕሊፉ ገበነኛታት ንሕልፈት ክእሰሩ ክስራሓሉ ዝጸንሐ ሕጊ ብናይ ሞት ውሳኔ ክትካእ ምዃኑ ዝገለጹ ሰብ መዝቲ ሃገር እቲ ስጉምቲ ነቲ ተሪእዮ ንምግታእ እወታዊ ተራ ከም ዝህሉ ኣሚቶም ባይቶ ናይጄርያ ሃገሩ ማእከል ምስግጋርን መፍረን ዕፅፋርስ ክትከውን ከም ዘይብላ ብምጥቃስ ህዝቢ ነቲ ተሪእዮ ንምቁፅጻር ክተሓባበር ጸዊዕሎም ኣብ ናይጄርያ ምስግጋር ዕፅፋርስ ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ከም ዝዓረቕ ዝጠቕሱ ጸብጸባት ብሰንኩ ዝስዕብ ገበናት ክብ ከም ዝበለ ኣረድዮም ተጠቃምነት ዕፅፋርስ ብደረጃ ዓለም ካብ ቀንዲ ጠንቂ ሞትን ሕማማትን መንእሰያት ኮይኑ ከም ዘሎ ጸብጸባት ውድብ ሕቡራት ሃገራት ይጠቕሱ መንግስቲ ኮስታሪካ ኣብ ሰፊሕ ክፋል ሃገሩ ተኸሲቱ ብዘሎ ብርቱዕ ደርቂ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጋ ኣውጅዮም በቲ ኣብ ውሽጢ 50 ዓመታት ኣብቲ ሃገር ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ተርእዮ ዝሓየለ ምዃኑ ዝተጠቕሰ ደርቂ ቀንዲ ምንጪ ማያት ናይቲ ሃገር ከም ዝነፀፉ ዝጋዋሕ ዘሎም መንግስቲ ኮስታሪካ ሳዕቤናት ናይቲ ሓደጋ ንምቅላል ኣብ ሰፊሕ ክፋል ሃገሩ መቑነን ዕደላ ማይ ከም ዘተኣታተወ ኣፍሊጡሎም ኣብ ኮስታሪካ ዝሓለፈ 3 ዓመታት እኹል ዝናብ ከም ዘይወቕዐ ዝጠቕሱ ጸብጸባት ብሰንኩ ኣብ ልዕሊ ኣከባብን ጥሪትን ከቢድ ሃስያ ከም ዝወረደ ኣረድዮም ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ማዕበል ኣዋዒ ነቲ ሓደጋ መሊሱ ኣጋዲድዎ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩም ኣብ ኮስታሪካ ጥራይ ዘይኮነ ኣብ ካልኦት ሃገራት ሰሜን ኣሜሪካ እውን ተመሳሳሊ ክስተት ኣጋጢሙ ከም ዘሎ ይጥቀስ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ፍልስጤም ሙሉእ ኣባል ውድብ ሕቡራት ሃገራት ክትከውን ብዓብላሊ ድምፂ ደጊፉም ተባይቶ ትማሊ 10 ግንቦት ኣብ ዘካየዶ ኣኼባ 143 ሃገራት ነቲ እማመ ክድግፋ እንከሎ ኣሜሪካ ትርከበን 9 ሃገራት ነፂጎነኦም ጀርመን ኢጣልያን ብሪጣንያን ዝርከበን 25 ሃገራት ድማ ድምፀን ዓቂበን ነዚ እማመ እዚ ፈረንሳ እስጳኛ ቤልጅምን ዝርከበን ዓበይቲ ሃገራት ኣውሮጳ ምድጋፈን ፍሉይ ከም ዝገብሮኻ ተገሊፆም ደገፍ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ንኣባልነት ፍልስጤም ዘውሕስ እኳ እንተዘይኮነ ዘመሓላልፎ መልእኽቲ ከም ዝህልዎ ግን ክኢላታት ይገልጹ በቲ ንሙሉእ ኣባልነት ፍልስጤም ዝተዋህበ ዓብላሊ ድምፂ ዝተቆጥዐ ኣምባሳደር እስራኤል ኣብ ውድብ ሕቡራት ሃገራት እቲ ደገፍ ንቻርተር ናይቲ ውድብ ውድቕ ከም ዝገብሮ ብምጥቃስ ተቃውሞ ገሊፆም ሙሉእ ኣባልነት ፍልስጤም ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ባይቶ ጸጥታ ብዝህቦ ውሳኔ ዝረጋገጽ ኣሜሪካ ብዝሓለፈ ወርሒ ሚያዝያ ባይቶ ጸጥታ ንዝቐረበ እማመ ብናይ ቀውፊ መሰላ ከም ዝዓገተቶ ዝዝከር እዩ ካብ 5 ግንቦት ብ3 ሃገራት ኣውሮጳ ዑደት ክፍጽም ዝቐነየ ፕሬዚደንት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሺ ጂንፒንግ ትማሊ 10 ግንቦት ምስ ቀዳማይ ሚኒስተር ሃንጋሪ ቪክቶር ኦርባን ተራኺቡ ኣብ ምድንፋዕ ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድናታት ዘትዩ ክልቲኣቶም መራሕቲ ኣብ ከተማ ቡዳፔስት ኣብ ዘካየድዎ ርክብ ኣብ ምዕሩይ ሽርክነት ዝተመርኮሰ ዝምድና ቻይናን ሃንጋሪን ንምምዕባል ከም ዝሰርሑ ኣረጋጊፆም ፕሬዚደንት ሺን ቀዳማይ ሚኒስተር ኦርባንን ኣብ ዞባውን ዓለማውን ጉዳያት ብሓፈሻ ጉዳይ ወሽመጥ ቃዛን ዩክሬንን ድማ ብፍላይ ከም ተዘራረቡሉ ተፈሊጡሎም ቻይና ኩናት ዩክሬን ብዘተኸዓርፍ እትፃወቶን ዘላ ተራ ዝመጎሰ ቀዳማይ ሚኒስተር ኦርባን ሃገሩ ነቲ ተበግሶ ከም ትደፍኣሉ ገሊፆም ክልቲኣቶም መራሕቲ ብትጋጣሚ መበል 75 ዓመት ብምስራት ዲፕሎማስያዊ ዝምድና ሃገራቶም ጸንቢሎም ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣቐዲሙ ምስ መራሕቲ ፈረንሳን ሰርቢያን ተራኺቡ ኣብ ዝተፈላለየ ጉዳያት ከም ተዘራረበ ዝዝከር እዩ
سرايت موزامبيك اب سميناو خفال هاغورو انصار شبراوان زقنع سفيح سرحيت كم زبقس فليتو إذا حدش وفرزي موزامبيك قديما انصار شبرا خبز كارو تسرحيت زي سفح مخانو زغلصو از سرايت نايت هاجر شبراوان نمدمساس ترول علم مخانا رديوم بسقطات ندادن غازن هابتام زخونه سميناو خفال موزامبيك اب تحت شبراوان كم زرليم ناي قربات عذب تزطوسوم اب تقبابي ناي لعل 10 بليون دولار كوعتا غاز زكاي زنبره فرنساوي كومبانيا توتال انرجي بصطاو سغات كاب 2021 عام تمرج جميرو نطفتاتو كم زونزفه صبصبات يردوم زغمدي لنكل موزامبيك رواندا نمريت موزامبيك زكايدو زلو انصار شبرا زغنا حبراو وتادراو سرحيت اوتاوي قصقاسي مزغب كم زلا حبيران بتحبراو سرحيت زسفح خابتي اب تحت شبراوان صنح بوتاتات كم تقصاصرو خافليتنا اللوام موزامبيك رواندا نا ب 2021 انصار شبرا زقنا حبراو سرحيت ككايدا اب سممع كم زبصحا صبصبات يردو تمالي عسرت قنبوتا بسميناو الشنخ أفغانستان زوقع زناب زسعبو برتو علقلق لعلي 300 سبات مويتوم بتتفتراو حدقا لعلي حدا ميتقالو دهايوم تأفي بمهلاو قصري موتات كزايد كم زخلكا قمتات اللوم بزي كازب سنكتا حدقا بتحت غرصن صلا تحرشان كبيت كسارا خمز ورده سمزي أفغانستان أفليتوم بوحدو عسرت أوراجاتات بتعلقلق كم تحاسيا زقلس منقستا أفغانستان ابتقبابي خصوص نعوان حدقا دنقاقا أوجلوم أفغانستان أبزح لفرح ميازياون بتماساسال بحريا وحدقا سباون واتاون كساراتات كم زوردت ذكريم اتي تدقاقا محدقاتات بفلايات صلات حرشة أفغانستان كبيد هاسيا 5 سعبة بزقا 8 ميتاي تاب حرشة زمركوس حزبنا يتهاجر توساخي واحد مقبي أقاتي مو 5 الله يقلتسم كبراتن زينا نمزامو أرست زين هدق مالكم مبل 33 عمد صنبلنا صند مدماق عندي قدناتات اسمرا بحبراو مبحث وكيبوم بمغنات صنبلنا صندنا بأبالات حيلتات مكلخال إيرترا زقنعي بهلاو مريد كونسرت تقايدوم أبنو زبا اسمات تساتفنا تمهارو ما عدت تمرت بعصر شكشتا ميسخاي حاميو أمريكا أب نيجيرا وافيراتون زلا سراويتا تغليل قوة وسينا بايتو نيجيريا قبرنياتات مستقار عصفارس بموت كقنصعو زخل وصاني أهلكم كوستاريكا بسنكي برتو دركي خصوص نيوان حدقا دنقاقي كبراتن حفشاو زيناتات سابز تزازي ملو مسترفو مدباتنا نحدقكم بوغني بروك مشت